درباره شر داعش و هبونا هیزن امریکی لسوری بردف که وزارت بروانی امریکا پات رایدر جرودا برا گوت هین داعش لنافچه تهدیده مترسیه گرگه او مترسی و تهدید جدی ورا گرتن بری چند روزان دما و گواستنا هنک گرتین داعش ده لرقا 5 کس جوان رویو بون هیزن سوریا دموکراتیک با آلیکاری امریکا قریبون 2 داعشیان جوان بگرن لی 3 چکداری دن ین داعشه گوش زندان رویا بون حتی نهات نگرتن دی چارچوبه اپراسیون انگرالیسی اندام داعش ده کل رقای رویا بون شانده که پیمانی ناو دولتی گشتی باجار رقای لباکور سوریه جبو همان مبستی درباره مطرسیه داعشی بردف که وزارت بروانی امریکای پنتاگون جرودا ویرا بحثا مطرسیه داعشی کر و تکس کر دوی پشتراستی هبکو ایدی اوری خستن فناگره هزا خویا سالا 2014 من نرین خود درباره داعش گوتیا از وصل بینم که داعش تشتکه که دوی بردوام چاوی مل سر به و ام پشراس بن که جاره کدن بناگره آستا سال 2014 هزین ابلکاری ان عراقی کاری گلک باش درباره دیاری کرنا گفن داعش کرنا لهروک من گوت هجی اف بربست مهنه و لجهه کی وک سوریه که 9000 گرتین داعش لهنه و دوی اموی که به جدی ور بگرن امی بردوام بن لسر کارکرنا لگل هفبشین خوین عراقی و هفبشین خوین دن بو دیاری کرنا وان مترسیان بگوتنا بردف که پنتاگون جروداویره هج 9000 اندام داعشی لسوریه هنه لگوری زانیاریان گرتین ویری خستن الحج زندانین هیزین سوریه دموکراتیک حسدی و ریفبریا خسرن او جی زندان اغویران لحسکی 2 زندانین شداده لگندوار حسکی زندان رمیلان زندانا چرکینه لقامشلو زندانا رقای زندانا طبقای و زندانا باغوزی سیویه که تباخا 2024 5 گرتین اندام داعشی کج زندانا مطاحن آرقای دهاتن فکو هستن بو زندانا کدن رویان لگوری زانیاریان هیزن امریکی و هن آلیکارن وان 2 جوان گرتین رویایی گرتن 1 جوان پاکستانیه و یدن آذربیجانیه و 3 اندام دن رویایی جهوان ندیاره 1 جوان کندیه و یدن جی روسیه و یسیم لیبیه سرباری گرتین لزندانان لناو هر دو کامپین هول و روژ لروجاوای کردستانی کج آلیه حسدی و با آلیکاریه هفپیمانی ناو دولتی سرپرشتی آوان تکرن 5 و 6 هزار اندام بریین داعشی و کسوکارین وان هنه خالد جمیل محمد روداو لعفرینه چکدار دیسا به هفکتنه شر هفت کنون زانن یعنی گروپین گلکی جدا جدا بیداری هنه همون گروپین گریدای اپوزیسیون سوری نه ریخستنا مافین مروفن عفرین سوری راگهاند قل هر دو جندن اوكان وقصد المقداد لناحية بلبلة العفرينة شاركي جراند نافبرا تشكدارين جروبين سلطان سليمان شاه وكعمشاتي ناسكرن فرقية حمزات فرقية سلطان مراد دا شرد نافبرا واندا دركتيه شر ايوان لسر چه بويا لسر زوين زيتونان بويا فرماندار فرقية سلطان مراد عدنان خويلت دست داني بو سر وان زويان فرقية حمزة جي هولدا كو بزوري دستين سر مال و ملك خلق جندي قصد المقداد كو هاتنا كوچ بركرن لهم برويجي چكدارين فرقية سلطان مراد بچكدارين جروب حمزة و عمشاترا كتنا شر بنيرن تماشوان انهيجا لعفرين چدبه يعني حال خوش بي بحال بي حال نخوش بي بحال بي بحال و بحال بي يعني مال روشة باش به یا مادی روشة خراب به روشة خلق عفرين روج بروج لبر دستي ما مثلا از بخوا وكا كل عفرين بم لكدر چه دبه چه دقومه چه نابش نزيك و آگادارم يعني حالت خوش به چکداران خلاص نابی حالت نخوش به دیساش چکداران خلاص نابی ما بستا من اوه پریت هبن دیسا خلاص نابی پریت تنبن دیسا خلاص نابی مسئله چوه اگر نخودی دارو بر بی بنیر روشت یا مادی خراب به نزانی چاوا خودی بکی اگر خودی دارو بر بی
دیسانه تو حاله هنش خورا حساب بکن چما جبرکو دار انتهانه تو مجبور دبی جبوان داران پرام بدی چک داران ام مثلا وکا ناحیه مابطا وک نمونه بدن بینن گروپین چکدار این کوید دوره کنترل دکن چت کن $5,000 امریکی جخودی هر مکبسک زیتونان دستینن اگر دارن تاین زیتونان هبن نمکبس دوی جبو هر داره که $8 امریکی بدی چک دارن بنیرا يعني تخلص نابي بريت هابن تنبن 200 جوان چکداران خلاص نابي درباره بر همه زیتونان داجی گروپین چکدار جسدی 10 جدهات وک باجه وک ضریبه جودکاران دستین بريجي لناحیاشیه چکدارین عمشاتان $5,000 لسر هر کارگاه که زیتونان و $200 لسر هر دکانه که $100 جی لسر هر ماله که باج ضریبه فرض کرده بود جبر وی کم گفت حال خوش بیجی خلاص نابی حال نخوش بیجی چکداران خلاص نابی لهرێما عفرینێ یا ڕۆژئاوای کوردستانê ئامادەکاریên بەرهەفکردن و گوڤاشتنا زەیتونان دەست پێکردنا لەگەڵ نێزیکبوونا مەوسمێژی گروپên چەکدار ên ئۆپۆزیسیۆنا سووریێ باجا زۆرانە لەسەر جۆتکار و خودیên گوڤاشتەکên زەیتونان لە هەرێمێ سەپاندنە چاوکانیەکە تایبەت ji navçeya Mabata ya Efrînê ji tora medyayî ya Rûdawê re eşkere kir ku grûpên çekdar ên ku navçeyê kontrol dikin bac bi vî şêweyê xwarê sepandine $5,000 li ser her guvaştekeke zeytûnan $8 li ser her dar zeytûnekê eker bergirtî be yan jî bêber be ji sedî 10 ji ber hema zeyta cotyaran dê bêstandin عدنان مراد مافناس و یاساناسê Kurd ku bixwe xelkê navçeya Mabataya ji tora medyayî ya Rûdawê re got li hin deveran çekdaran dest danîne ser tevahiya milkê xelkê هرم في ناحية حتى قشتي عم شوت أم بين زركا وناحية رجو لويدري قنديت بنتستي عم شوت دا ملك داني نس سر ملك حمي يعني إيه نلوير حمي ملكي وان برنا نا إنه نسباق زي برنا لناحية بالبلة بجورة كي دنا هم حمزات هم عمشات حمزات بالشكل كي دبيج بلد وعمشات بشكل بلد إيه عمشات بالنيفا یه وکاله بنیفا یه وکاله رسمیه یه به وکاله دست دانه سرگی برێژیل ناحیەیە شیێ گروپا سڵتان سلێمان شاه کۆ بناوێ عەمشات تێناسکردن بێش و خوکیên giran bi ser xelkê nahiyeyê û gundewarê wê de sepandibûn $5,000 li ser her guvaştekeke zeytûnan $200 li ser her dukanekê û $100 li ser her malekê li tevahiya bajarok û gundên nahiyeyê sepandibûn çavkaniya taybet ku ji Rûdawê re axivî dibêje bi navê bacê herêm bi tevahî tê talankirin Hüseyin Umar Rûdaw